আজকের নসিহত এবং সবক নিয়ে আমরা সারা বছর ইনশাল্লাহ পড়াশোনায় এবং এল তলবের মধ্যে আমরা ইনশাল্লাহ মগ্ন থাকব সর্বোচ্চ চেষ্টা করব আল্লাহ তালা আমাদেরকে তৌফিক দান করুক রব্বি জিদিনি ইলমা ربي يسر ولا تعسر وتمم علينا بالخير وبك نستعين يا مستعان رب اشرح لي صدري ويسر لي امري

بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين يا صراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المردود عليهم ولطالبهم. بس. نوراني قاده.

يا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين Alhamdulillah y Raheem Alhamdulillah y Raheem Alhamdulillah y Raheem 哟。

इनका तो रोम में रोम ही रोजी ता बल अति शरीर में रोदन का वर्ण और अलम दान के नृत्य रोदन का वर्ण है नदिया जी सरम में प्रमाणिया में के पितरो मग्नती रोजी महात्मन के वक्त सब समझ सकते तो उसके सब करने में साथीरा खुशी दान के

بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين قال الشيخ الإمام الأجل الزائف أبو الحسن أحمد بن محمد بن جعفر البغدادي المعروف بالفضولي قال الله تعالى

التبع ينعقد بالإيجاد والظهور إذا كان برب العظيم. كان تصنيع. جي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة على رسوله محمد وعلى أجمعين الطيبين الطاهرين. ووعده فيقول انت المتوسل الى الله تعالى باقوى الذريعه قبيل الله بن مسعود الكتاب الشريعه سعادته مثله وانت اجبته هذا حل الموازع المغرم من بقاله الروايه في مسائل الهدايه التي انفها جدي واستاذي مولانا الاعظم استاذ علماء العالم برهان الشريعة والحق والدين محمود بن صدر الشريعة جزاه الله عني وعن جميع المسلمين خير الجزاء لأجل الحمزي والمولى المعلم لما ألف سبق سبقا وكنت في ميدان حفظه خلقا لقا

بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أعلم معالي العلم وأعلامه وأكبر شعائر الشرع وأحسابه وبعثه النوم أنبياء صلوات الله عليهم أجمعين إلى سبيل الحق هائل وأردفه العلماء إلى سنن سنن الساعين يسلكون فيما لم يخترعوا وقال لك الاستبهاد مسترشدين في ذلك وهو ولي الإنسان وخصب اوائل المسترخين في حتى وضعوا مسارنا من كل جديد ودقيق غير ان الحوادث متعاكمه في الوقوع والنوادر الذي خذ عنها اداء الموضوع وختلاف الشواذ بالاقتباس من الموارد والاعتماد بالامثال من قلعة الرجال وبالوقوف على الْمَاءِ يعد عليها بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله شهادة تكون للجاه وسيلا ولرفع الدرجات نفيلا وأشهد أن محمدا عبده ورسوله <سؤال> الذي بعده وذوق الإيمان ولعبت آثارها وقبت أنوارها وَوَهَلَتْ أركانها ودنيا مكانها فشيد صلوات الله عليه وسلامه بالمعالم أتى عمها وشفى من العين في نهي كلمة التوحيد من كان على شفا. وأوضح سبيل الهداية لمن أراد أن يسلكها وأظهر دون السعادة لمن قصد أن يملكها. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عباسها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة بلا. وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ومن صلاة المتسلم لا يشهد لما الحمد الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن برد بن الدرقي النباتي الله اللهم انفعنا بعلومه وعلومك إلى يوم الدين آمين يا رب العالمين أنه قال بسم الله الرحمن الرحيم فكيف كان قدر الوحي الى رسول الله صلى الله عليه وسلم وقول الله عز وجل إنا أوحينا إليك كما أوحينا إلى يوحي والنبيين من بعده وفي قال حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم السيمي أنه سمع الله تزد القاسر الهيسي يقول سمي الله بن القدام جدي الله تعالى وعلم الله يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال في وإنما لهم ما نبى فمن كانت هجرته إلى دنيا يشيكها أو إلى مؤسس ينجحها هجرته إلى ما هاجر إليه بسم الله الرحمن الرحيم حمدتك يا من العالمين، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، الحمد لله وأعظم بلدينا في اليوم والقرب لهم بها وأثبت علينا حيث هذا الشرع المستتر، قدامه بن الباس ولي في بعد الإذن الله عليه وسلم وعلى آله وصحبه. الذين عادوا من إلى في بدمشق سيقضي وبعد في الوقف القديم محمد العنان ابن الشيء عليم الإمام بدم يكتب مكة قبل المسير بدمشق لما بنيت يمس الجزء الاول من خسائر الابصار ومتابع الافكار في شرح تنبيه الابصار ومتابع الجحام قدرته في عشره زمزمات التفاح فطردت عنادل عنادل نحو الاختصاص وسميته بالضرب المختار في شرح تنبيه الابصار الذي فاق كل هذا الحب في الصدق والتصحيح والانتصار ولعمري لقد اصبحت روضه هذا العلم فيه مفتح الايمان مسلسله الألباب من اعدائه ثمرات التحكيم تبتى ومن غرائبه غرائب تثبيت تحيز الافكار لشيء شيء ناشئ الاسلام محمد وعبد الله محمد بن عبد الثالث المرتاشي الحلفي الغربي عمدة المتأخرين الاخيام فاني اروي عن شيء من الشيء عبد العبد النبي القديم عن المقلب عن المدير المصري بفلكه الى قاده المذهب ابي حنيفه رحمه الله بفلكه الى النبي صلى علي الله عليه وسلم عن صلاه التام <تصفيق> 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 بس ما شاء الله <تكش> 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 نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن ليس للإنسان إلا ما سعى صدق الله مولانا العظيم إهو پروكالين كنوكاس هِمَّةَ بغ مهنت بتيتو ادھر حيناء. যে কাজের গুরুত্ব যত বেশি ওই কাজ সমাধার জন্য হিম্মত এবং কোরবানিও পেশ করতে হয় তত বেশি আমার শেখ ও মুর্শিদ শাইখুল ইসলাম আল্লামা তাকে ওসমান এ দাম দ্বারকাতমের মুখে বহুবার শুনেছি আল্লাহ রব্বুল আলামিন আমাদেরকে যত নামত দান করেছেন এর মধ্যে সবচেয়ে গুরুত্বপূর্ণ নয়ামত নামতে এলাম ইমানের পর এর থেকে বড় নামত আর কিছু নেই অতএব এই নামত অর্জন করতেও হিম্মত এবং কোরবানি পেশ করতে হবে অনেক বেশি যারাই বড় হয়েছেন, যারা আমাদের আকাবের যাদের পদাঙ্কনে আমরা চলার চেষ্টা করি তাদের জীবনে খুলে দেখুন পড়ে দেখুন কি পরিমাণ হিম্মত কি পরিমাণ মেহনত তারা করে এই বিদ্যা অর্জন করেছেন এই দৌলত হাতে এনেছেন দেশে দূরে যাওয়া লাগবে না আমাদের কাছের বুজুর আমার উস্তাদ আমার পীররতানা মোহাম্মদ হাফিজি হুজুর রহেমুল্লা আমরা হুজুরকে তার জীবনে শুনানোর জন্য বারবার দরখাস্ত পেশ করেছি শুনেছিলেন না অনেক পর শুনাইলেন তার একটি অংশ পেশ করতেছি হযরত বলেন আমার বয়স তেরো বছর মনে বড় আবেগ কোরআনি বিদ্যা অর্জন করব পানিপথ গিয়ে তখনকার পানিপথ কোরআনী চর্চা এলমি চর্চার জন্য প্রসিদ্ধ ছিল পানিপতি লাহাজা পানিপতি টোনে কোরআন পড়া মানুষের কাছে খুব বেশি গ্রহণযোগ্যতা লাভ করেছিল হজরত পানিপত গিয়ে পড়বেন কিন্তু আব্বা আম্মা রাজি নেই গরিব বাপের ছেলে পয়সা দিবে কে হযরত বলেন একজনকে কারিম পড়াইতাম খতমের পর তার আব্বা খুশি হয়ে হজরতকে এক টাকা পঞ্চাশ পয়সা হারিয়া দেয় এই টাকা রেখে দিলাম পানিপথ যাওয়ার পুঁজের নিয়তে আব্বা আম্মা তো রাজি নিয়ে যাবো কিভাবে একদিন ঘরে এসে আম্মাকে ডেকে কৌশল অবলম্বন করলাম বললাম মা আমি একটু দূরে যাচ্ছি আসতে দেরি হবে বদা দিবেন না মা মনে করেছেন দূরে কোথাও আত্মীয়র বাড়ি যাবে আসতে হয়তো দু চার দশ দিন দেরি হবে উদ্দেশ্যত পানি পর যাওয়া মা থেকে বিদায় নিয়ে চাঁদপুর উদ্দেশ্যে হাঁটা আরম্ভ করলাম হুজুরের বাড়ি হলো লক্ষ্মীপুর রায়পুর থানা লুদুয়া গ্রাম হজরতের বাড়ি থেকে চাঁদপুর পঞ্চাশ ষাট কিলোমিটার দূর হবে পায়ে হেঁটে চাঁদপুর পৌঁছলাম তেরো বছর বয়সের একজন বালক ষাট কিলোমিটার রাস্তা পায়ে হেঁটে অতিক্রম করা কেমন লাগে আমরা তো আধা কিলোমিটার হইলেও রিক্সা সাইকেল ইত্যাদি ব্যবহার করি সেখানে পৌঁছার পর ভাবতেছেন আমি ছোট মানুষ একা একা পানিপথ যাব যদি সাথে সঙ্গে পাইতাম ভালো হইত ভাবতেছেন আর হাঁটতেছেন নদীর কিনারায় কিনারায় হাঁটে মুখামুখী জিজ্ঞেস করলো তুমি এখানে কেন উদ্দেশ্য কি জবাব দিল আমি পানি পর যেতে চাই কেন লেখাপড়া করতে তবে আমি ছোট মানুষ একা